ناظرين هن جديد دور ۾ ٽنڊوڄام جي ڳوٺ گلاب ميرجت جا رهواسي بنيادي سهولتن کان محروم آهن انهي حوالي سان ڏسون ٿا ڌرتي ٽي وي جي رپورٽر محمد خان جمالي جي هيء رپورٽ. جي ناظرين هينئر اسين موجود آهيون تعلقي حيدرآباد ٻهراڙي جي ڳوٺ گلاب خان ميرجت ۾ قديمي حيثيت رکندڙ تقريبن 30 کان 40 سال پراڻو هي ڳوٺ آهي پر هتي جيڪي آهن مين جيڪي بنيادي جيڪي مسئلا آهن جنهن ۾ روڊ جو مسئلو آهي يا اسڪول جو مسئلو آهي يا ڪا ڊسپينسري جو مسئلو آهي هتي اسان کي اهڙي ڪا به شيء نظر نه آئي اچو ته هتان جي ڳوٺاڻن سان ملون ۽ هنن کان پڇون ته هتي جا انهن سان ڪهڙا مسئلا درپيش آهن. پهرين ته اسان ڳوٺ وڏيري غلام مير جت وارا سڀ مشڪور آهيون ڌرتي ٽي وي جا جنهن اسان جو آواز ايوان بالا تي پهچائڻ ۾ اسان جي مدد ڪئي آهي ۽ اسان جي ڳوٺ وڏيري غلام مير جت ۾ ڪي به بنيادي سهولتون موجود نه آهن ۽ نه ئي اسان کي ڏنيون وڃن ٿيون پهرين ته اسان جي ڳوٺ ۾ روڊ جو وڏو مسئلو آهي جيڪو مين مسئلو آهي اسان جو روڊ جو مسئلو آهي جنهن کي اسان لفظن ۾ بيان نٿا ڪري سگهون ۽ ٻيو ته ڊرينيج سسٽم اسان جو تباهه ڪن حالت ۾ آهي جنهن مان ڪيئي بيماريون جنم وٺن ٿيون ڊائرا ۽ مليريا جهڙيون بيماريون ۽ پيئڻ جو صاف پاڻي به موجود نه آهي. جي بلڪل اسڪول به نه آهي هتي اسان جي ڳوٺ ۾ ۽ ڪا به ڊسپينسري ڪا به سهولت نه آهي ڪا به اهڙي ڪا ميڊيڪل ڪا به فيسلٽي اسان کي موجود نه آهي. اسان کي هتي ڪا به سهولت ڪونهي جيڪو اسان جا گٽر وٽر کليا پيا آهن ٻار اسان جا اسڪولن مان محروم آهن ڇهه ست سو ٻار آهن ننڍڙا ٻار اهي اسڪولن ۾ وڃن ڪون ٿا هتي اسڪول جي ڪا به سهولت ڪونهي اسان کي روڊ رستي جي سهولت ڪونهي اسان کي جيڪو آ گليون اسان جون ويران لڳيون پيون آهن برسات اچي ٿي ته اسان کي جيڪو آ گڏا گاڏي ۾ ٻار ڪو به ايمرجنسي آهي کڻي وڃڻو روڊ تائين پهچڻو ٿو پوي ان جي لاء اسان کي ڪا به سهولت ڪونهي. مسئلو اهو آهي جو پوري تر ۾ صرف اسان جو ڳوٺ آهي ڳوٺ گلاب خان مير جت نظر انداز آهي. اسان کي ته بلڪل ڪا به سهولت ڪونهي نه اسان وٽ اسڪول آهي پر اسان جو ڪو به اڄ تائين داد فرياد ڪونه ٿيو آهي مطالبو اهو ئي آهي برائي مهرباني اسان جي ٻچن جو تعليم به تباهه ٿئي اسان جي جڏهن برسات وغيره ٿئي ٿي ته ڊليوري جي لحاظ سان اسان کي تمام وڌيڪ تڪليف ٿئي ٿي. جڏهن ته هتان جا رهائش پذير ڳوٺ جي رستي سان گڏوگڏ پاڻي ۽ گئس جهڙي سهولت کان پڻ محروم آهن. بجلي به چوويهن ڪلاڪن مان صرف چند ڪلاڪ ئي هلندي آهي، جنهن جا وولٽيج گهٽ هجڻ سبب ڪيترائي دفعا ڳوٺاڻن جو نقصان ٿي چڪو آهي. هتي وڏو الميو اهو آهي ته صرف اڌ ڪلوميٽر تي واقع Pasayaki gas field ۽ Kunnar oil field موجود آهي پر افسوس آئل ۽ گئس ڪمپني طرفان به هن ڳوٺ کي ڪا به سهولت ميسر ناهي ڪئي وئي ۽ نه ئي ڪو مقامي ماڻهو آئل فيلڊ ۽ گئس ڪمپني ۾ ڪو ملازم آهي. ضرورت هن ڳالهه جي آهي ته حڪومت ۽ چونڊيل نمائندن کي اهڙن ڳوٺن جي سار لهي کيس زندگي گذارڻ جون بنيادي سهولتون فراهم ڪيون گهرجن ته هنن ڳوٺن جا ماڻهو به سڪون واري زندگي گذاري سگهن. ڪئميرامين هادي بخش خاصخيلي سان گڏ محمد خان جمالي، ڌرتي ٽي وي، ٽنڊوڄام. ناظرين جديد.